تاں وئی میکوں۔ چاچو قلندر ݙسیے، سارے تھیلیسیمیا والے ٻچے تے انہاں دے پیو ماء، میݙی ڳالھ غور دے نال سݨنی ہے۔ میکوں ہک مفت ڳالھ ݙسائی ہے، تساں غور دے نال سݨو۔ ایݙا خرچہ ہی کونی تے اللہ دے حکم نال خون ہی نہ لڳسی۔ ہاں، تساں آہدے ہوسو کیڑھی چیز ہے، تہاکوں ݙکھینا تے کیڑھی چیز ہے، کیویں کیویں کھاوݨی ہے۔ ہاں، اے ݙیکھو، اے ہے انجیر، ایکوں پسیسو چا، اے ہے پستہ، ایندے وچوں کڈھ کے اے ہی پسیسو چا، اے ہی کھجور، پنڈ، پنڈ، ݙو داݨے اے، اے ہے بدام، ݙو داݨے بداماں دے، ݙو داݨے پنڈ دے، ہک داݨا انجیر دا، ہک داݨا پستے دا۔ راتیں سمدے ویلے انہاں چیزاں کوں پسا رکھسو۔ سویر نال اٹھی کے جیکوں خون لڳدا ہووے، اوکوں کھوا ݙیسو۔ جیڑھے پاݨی پسائی پیسو، کجھ رہ تساں پلا ݙیسو۔ تے ولا تہاݙے گھر اچ کوئی بزرگ بندہ ہووے، میݙے گھر تے دادو ہے، اوندے کن دم کروا کے تساں آہدے ہوسو او کوئی پیر تاں نہیں۔ او بزرگ کن 227 دفعہ انہاں آیتاں پڑھ کے دم کر کے اوں مریض کوں پلا ݙیسو۔ اللہ پاک دے حکم نال او وی ٹھیک ہوسی، میں وی ٹھیک ہوساں۔ میں کیویں ٹھیک ہوساں؟ کیوں جو میں اے ساریاں چیزاں کھاندا پیاں۔ شالا جیوو پئے وسدے رہو۔ والسلام۔ اوئے میݙی ڳالھ تے عمل ہی کرائے۔